کولوں 280 روپیہ۔ ماڑے کولوں وی کھڑا ہے 280 روپیہ میں پر گھندا، ہور وی سواریاں ساں۔ میں تسی بحث جناب۔ اگے نہ بھائی، صبر بے انصافی ہونی۔ جیڑا کرایہ پھر سارے دے ہی کرسن گڈی والے، ٹھیک ہے نا، اتھا کیڑا رولا۔ ناظرین، میں اسسٹنٹ کمشنر جیڑی گل ناجائز ہے، ناجائز ہے نا۔ سارے گڈی والے پھر کیا؟ سید افتاب گردیوی صاحب کی ریکویسٹ کرتی سی، انہاں نمبر دتا سی طارق رضا صاحب نا، آلریڈی ماڑے کول نمبر ہے سی نا۔ سارے پھر ہن انہاں نا مطالبہ ختم ہوئی جاسی، سارے اساں مڑ نہیں سکنے۔ جے بندہ کمپلین کرسی بھائی، انہاں خلاف کرنی چاہیے، ساڑے سکے کوئی لگنے، اساں جلے بہنے ہاں، اساں ریکویسٹ کرنے سب۔ ہاں جی۔ ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک۔ ناظرین، کرایہ واپس دے رہے ہیں استاد۔ 40 روپے میکی دیو بھائی جی۔ جزاک اللہ خیر۔ جناب طارق رضا صاحب، چکسواری سنجن، جزاک اللہ۔ اے 10 روپے، چاچا، 10 روپے بھیجے ہیں، 10 واپس دے دیو۔ میں 10 روپے ناظرین واپس دینا، 40 روپے نا۔ اے اپنا شاپر میں پیسے کڈو۔ ناظرین، میں 10 روپے نو ادھارے کنے میں بھیجے کولے نے۔ اے لو جناب، 10 روپے، جزاک اللہ خیر۔ ٹھیک ہے نا، جیڑا حقا سچا کرایہ سارے گڈیاں نے گھنسن اساں۔ ٹھیک ہوئی گیا، سارے واپس ہوئی گیا کرایہ بھی۔ اللہ نے بھلے۔ کوئی ہن چلان میں معاف کری ہویا، ٹھیک ہے، سارے اساں ہن فائدہ ہوئی گیا، سارے نا اساں باسا ڈڑیا جے ہے۔ چاچے واپس دے، چاچے۔ دو سواریاں۔ ادھر، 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 ادھر۔ واپس بھائی جی، کیا کرنے ہو؟ پلاکاں نا ہی 300 روپیہ کرایہ۔ ہیلو، تکے نا تو چکسواری تو پلاک نا کیا کرایہ؟ 300 روپیہ۔ ناظرین، سچی گل ہے کہ اساں چلو 280 وی دی سکنے، لیکن کچھ ایسے غریب بندے ہونے جے نہیں دی سکنے۔ او کچھ پاکستان تو بندے آئے ہیں، انہاں وی کرایہ 280 روپے دتا، 1400 روپے دتا، پنجاں سواریاں نا۔ حالانکہ بچے وی ایسے، لیکن انہاں سیٹاں گھنیاں سن، انہاں نی غلطی کونی، انہاں دا کرایہ پورا گھننا سی۔ تے باقی میں اسسٹنٹ کمشنر اسلام گڑھ سید افتاب گردیوی صاحب نا شکر ادا کرنا، جنہاں نی کاوش نال انہاں می نمبر دتا سی، آلریڈی ماڑے کول نمبر آیا سی، سجن صاحب نے، طارق صاحب نے، انہاں نے نمبر سینڈ کیتا، انہاں نا شکر ادا کرنا، پوری انتظامیہ شکر ادا کرنا، خراج تحسین پیش کرنا۔ اسے طرح اگر کوئی کمپلین لبھا، انہاں نال رابطہ کرو تاکہ سب رابطے نال فائدہ کر سکنا۔